اساں ہر شخص دے واقف ہیں، اساں ہر شخص شکاری ڄاݨدے ہیں۔ ساکوں دنیا دے بارے نہ ݙس توں، اساں دنیا ساری ڄاݨدے ہیں۔ تحصیل لیاقت پور، الہ آباد، پاکستان دا دل، ہک ٻہوں ہی خوبصورتی دا حامل شہر الہ آباد، جیڑھا ترنڈہ محمد پناہ کنوں 15 کلومیٹر دور ہک شہر آباد ہے، جیندا ناں ہے الہ آباد۔ الہ آباد تحصیل لیاقت پور ہے۔ لیاقت علی خان دے ناں توں منسوب ہے اے شہر لیاقت پور۔ اوندے ہک تقریباً 5 کلومیٹر دی دوری دے اتے پاکستان دا دل الہ آباد ہک شہر ہے، جیندے وچ ٻہوں ساریاں قوماں آباد ہن، جیندے وچ ٻوسݨ، گبول، چانڈیا، گرگیج، خاص کر اتھوں دا زمیندار غلام نبی خان گرگیج۔ تے ایں علاقے دا ترقی دی مثال پورے پاکستان دے وچ نہیں ملدی۔ مشہور ہے ترقی دے لحاظ نال اے علاقہ۔ ایں علاقے دے وچ گندم، کپاس، کماند، کھجور، مونگی، اتھاں کر فصلاں تھیندیاں ہن۔ اتھوں دیاں قوماں جیڑھیاں ہن، ٻوسݨ مارکا تھی ڳئے، گرگیج مارکا تھی ڳئے، سیاست دے وچ اے قدم رکھیا ہویا ہے تے انہیں دی وجہ کنوں ایں شہر دے وچ ترقی ہے الہ آباد دے وچ۔ اتھوں دی ٻہوں ہک مشہور درگاہ ہے حضرت شاہ جمال۔ ٻہوں ہی اللہ دا منیا ہویا ولی ہے، حضرت شاہ جمال دی درگاہ ہے، جیندا سالانہ عرس وی تھیندے تے لوک بڑے عقید و احترام نال ایندا عرس منیندن۔ ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے دربار حضرت شاہ جمال۔ بڑے محنت کش، جفا کش لوگ ہن الہ آباد دے۔ ٻہوں صاف ستھرا علاقہ ہے۔ اڄ میݙا جیڑھا پندھ ہا الہ آباد دے شہر دا ہا۔ بقایا میݙے یوٹیوب دے چینل امجد خانزادہ کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو جو ٻئے آیا کہ نیکسٹ آوݨ والے ویڈیو تہاݙے تک پہنچدے رہون۔ اللہ حافظ۔